زرمبش۔ مرچی پشنبے، 9 دسمبر، سال 2021 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ من اپسا بلوچ۔ درستاں پیش سرھالاں دلگوش کنیت۔ بی این ایم ءِ جارکش ءَ گوشتگ کہ پاکستان وتی جنگی میارباریاں چیر دات نہ کنت، بلکیں ہمساہگیں ڈیھ ءَ ہوار سرجمیں جہان ءِ دیما پاکستان ءِ بدیں چہرگ پدر بیت۔ اختر ندیم ءَ گوشتگ کہ زورانسری بیگواہیں مردمانی لاش روکپتیں بلوچستان ءَ چگل دیگ بیگ ءَ انت۔ بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ گوشتگ کہ ہوشاب ءَ زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ ءُ یک کارمندے کشتگ ءُ یکے ٹپی کرتگ۔ بی are اے ءِ جارکش بیبگر ءَ گوشتگ کہ پنجگور ارش ءَ پاکستانی کشندہ ٹولی ءِ پنچ کارمند کشتگ ءُ سلاہ دستیگ کرتگ انت۔ ماما قدیر ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ ایرانی سرکار ءُ روکپتی بلوچستان ءِ مردم ہان محمد ءِ کمک ءَ بہ کن انت۔ 2018 ءَ بیگواہ کنگ بیتگیں کسان سالیں کفایت اللہ ءِ کہول ءَ پہ آئی ءِ یل کنگ ءِ دزبندی کرتگ۔ پنجگور ءَ نازیباہیں تواربند ءِ جیڑہ پروم ءِ مردمانی ءُ رحمت صالح ءِ میان ءَ سول بیتگ۔ جھل مگسی ءَ لیویز ءُ سلاہ بندیں مردمانی میان ءَ میڑی ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی بیتگ۔ زرآباد روکپتی بلوچستان ءَ سہراب جاہمنند مشکے بیران بیتگ۔ شال ءَ ورناہیں ڈاکٹر ءُ وتگڑیں مزن وزیر ءِ میان ءَ گپ ءُ تران بے سوب بیتگ۔ ڈاکٹراں ریڈ زون ءَ ننداک دیگ ءِ جار جتگ۔ شال ءَ موسی ہیل ءَ پجار نہ بیتگیں لاشے دست کپتگ۔ سبی ءَ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ پشین ءَ زمین جیڑہی ءَ تیرگواری ءَ فیض محمد نامیں مردمے بیران بیتگ۔ مچ ءَ عبدالسلام نامیں مردمے لاش دست کپتگ۔ سرجمیں ہالاں چہ کہور ءَ دلگوش کن ات۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ بنجاہی جارکش ءَ گوشتگ کہ پاکستان ءُ آئی ءِ لشکر بلوچستان ءَ چکچینی ءِ نوکیں ترامے چکاسگ ءَ انت۔ تچکی ءَ نشانگ کنگ ءُ کشگ، آزارجاہاں آزار دئیگ ءُ کشگ، ژانگولیں لاشانی چگل دئیگ گوستگیں دو دہکاں برجاہ بیتگ کہ اے سال ءَ سی ٹی ڈی ءِ دست ءَ کلپیں میڑے گیشی کنگ بیتگ۔ لشکر ءَ بندیگیں مردم کشتگ ءُ سی ٹی ڈی ءِ گون ءَ دیم پہ دیمی ءِ نام دات، بلے زوت راستی ءِ دیم ءَ آہگ بندات بوت، چیا کہ زورانسری بیگواہیں مردمانی کہول ءُ جتاہیں گلانی نیمگ ءَ یادداشت کرتیں چیز منانک ءِ دروشم ءَ ہست اتنت۔ اے زوراکی سرجم ءَ پدر بوت کہ پاکستانی لشکر بندیگیں مردماں کشگ ءَ انت۔ اے درچ برجاہ ات کہ لشکر ءَ دگہ یک نوکیں درچے بندات کرتگ ءُ بندیگیں مردماں چہ وتی زورگپتیں ہاک ءَ در دگہ ڈیہے ءَ بارت ءُ کشیت۔ بی این ایم ءِ جارکش ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ مند ءَ بندوکیں ایران ءِ چیردستیں روکپتی بلوچستان ءِ ہنگ ءَ پاکستانی لشکر ءَ سے بندیگیں مردم تیر جتگ ءُ کشتگ اتنت، بلے چہ ایشاں یک مردمے قدرتی وتی رکتگ۔ سرجمیں بلوچستان ءَ پاکستانی لشکر ءَ منشیات ءِ باپاری ءُ میارباریں مردمانی کشندہ ٹولی یے جوڑ کرتگ کہ آیاں ڈیتھ اسکواڈ گوشنت۔ گمان ہمیش انت کہ اے بندیگیں مردم پاکستانی لشکر ءَ ہمے کشندہ ٹولی ءِ دست ءَ روکپتی بلوچستان ءِ ہاک ءَ آورتگ ءُ کشتگ انت، چیا کہ گوستگیں چیزے سال بیت کہ پاکستانی لشکر ڈنڈور کنگ ءَ انت کہ پاکستانی لشکر ءِ دست ءَ زورانسری بیگواہیں مردم بند نہ انت، بلکیں چہ ڈیھ ءَ در یا کوہ ءَ شتگ ءُ پاکستان ءِ بگیری ءَ جنگ کنگ ءَ انت۔ وتی ہمے گپ ءِ راست کنگ ءَ یک نیمگے سی ٹی ڈی ءِ نام ءَ بیگواہیں مردماں کشگ ءُ لاشاں چگل دئیگ ءَ انت ءُ نی چہ ڈیھ ءَ ڈن ءِ ٹاپار ءِ راست کنگ ءَ پاکستان ءَ میان استمان ءِ سیمسری رہبند ءِ بگیری کرت ءُ سئے بندیگیں بلوچ ایرانی سیمسر ءَ 30، 40 کیلومیٹر روکپتی بلوچستان ءِ ہاک ءَ آورتگ ءُ شہید کرتگ انت۔ بلے چہ ایشی ءَ پاکستان وتی جنگی میارباریاں چیر دات نہ کنت، بلکیں ہمساہگیں ڈیھ ءَ ہوار سرجمیں جہان ءِ دیما پاکستان ءِ بدیں چہرگ پدر بیت۔ آئی ءَ گوشتگ کہ چہ روکپتی بلوچستان ءَ کہ ہمے بندیگیں مردم تیر جنگ بیتگ انت، ایشانی تہا یکے اسد ناصر جہمنند نوکیں کہن مند 1 جولائی 2019 ءَ چہ گس ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کنگ بیتگ۔ شہید اسد ءِ کستریں برات یاسر 14 اکتوبر 2010 ءَ زورانسری بیگواہ کنگ ءَ پد 8 مارچ 2011 ءَ شہید کنگ ءُ لاش جنگل ءَ چگل دئیگ بیتگ ات۔ شہید اسد ءُ ٹپی بیتگیں خان محمد شاہوانی ءِ زورانسری بیگواہی ءِ بگیری ءَ رسانکدر ءَ کیمپین برجم دارگ بیتگ ات۔ یادداشت ءَ آئی ءِ زہگانی دزبندی پہ منانک ءَ انگت ہست انت کہ آ پاکستانی آزارجاہاں بند بیتگ۔ بیگواہ کنگ ءَ پد ءُ ایشانی عکس بیگواہی ءِ مردمانی گدان ءَ جنوک بیتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ خان محمد ءِ جمعہ خان شاہوانی 17 جون 2019 ءَ چہ خضدار زہری ءِ لیویز ءَ دزگیر کنگ ءَ پد پاکستانی لشکر ءِ دست ءَ داتگ۔ زندگ ءَ رکتگیں خان محمد شاہوانی ءِ دزگیر کنگ ءُ برگ ءِ چمدیست انگت ہست انت کہ دزگیر کنگ ءِ وہد ءَ خان محمد شاہوانی ءَ گوشتگ کہ اگاں من ءَ لشکر ءِ دست ءَ دئیگ بوت، گڑا آ من ءَ بیگواہ کنت یا کشیت، بلے لیویز ءَ پاکستان ءِ وپاداری ءِ حق پیلو کنگ ءَ خان محمد لشکر ءِ دست ءَ دات۔ جارکش ءَ چہ جہان ءَ دزبندی کرتگ ءُ کہ آ خان محمد شاہوانی ءِ زندگی ءِ رکینگ ءُ گپانی گوشدارگ ءَ بلوچ راج ءِ کمک ءَ بہ کنت۔ مارا گمان انت کہ پاکستان ایشی ءَ ہمچو شہید ناصر ڈگارزہی ءِ وڑا یک برے پدا آوار جنت ءُ شہید کنت، دانکہ آ پاکستان ءِ اے رستریاں چہ وتی زبان ءَ درشان کرت مہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں ہمساہگیں ڈیھ جہانی توانمند ءُ مردمی اگبالانی ترامگیجاں ہمے وڑا پاکستان گر ءُ دار نہ کرت ءُ بلوچ چکچینی ءَ بے توار بوت انت، گڑا بلوچستان ءَ مردمی نگیگی گیش بیت ءُ پاکستانی لشکر چہ بنگلہ دیش ءَ گنتریں زوراکی کنت ءُ بلوچ راج ءِ چکچینی ءُ مچی ءِ سزا ءَ درستیں سیمسراں گوانز کنت۔ شال ءَ بلوچ آجوئی دوستیں سروک اختر ندیم ءَ وتی ٹویٹر درشانی ءَ گوشتگ کہ پاکستان ءَ بلوچ چکچینی ءِ نوکیں ترامے جوڑ کرتگ۔ ہمے پیشدارگ لوٹیت کہ زورانسری بیگواہیں مردم روکپتی بلوچستان ءَ شتگ انت، آیاں کشگ ءُ لاشاں ایران ءِ روکپتی بلوچستان ءَ چگل دئیگ ءَ انت۔ راجی سروک ءَ گوشتگ کہ زورانسری بیگواہیں مردمانی کہولانی زہرشانی ءُ پہ آیانی پد جنگ ءِ درشان وت پدریں منانک انت کہ کشگ بیتگیں زورانسری بیگواہیں مردم بیتگ انت۔ بلوچستان آجوئی سنگر ءِ جارکش میجر گوہرام ءَ ہوشاپ ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ کیچ ءِ ہند ہوشاپ کاٹک ءَ سرمچاراں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ ارش ءَ یک کارمندے جاہی مرتگ ءُ یکے ٹپی جاوراں تچگ ءَ سوبمند بیتگ۔ میجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ مئے ارش زورگریں پاکستانی لشکر ءِ سرا داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ بلوچستان استمانی لشکر ءِ جارکش بیبگر ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں گوستگیں روچ ءَ پنجگور پیر ءِ جہل ءَ گشت ءَ بیتگ انت کہ پاکستانی لشکر ءِ چیریں ترامگیج ایم آئی ءِ چیردستی ءَ کشندہ ٹولی ءِ دو گاڑیانی کاروانی ءَ سرمچارانی انگر کنگ ءِ جہد کرتگ، بلے سرمچاراں گوں جوانیں کارشونیاں پاکستانی لشکر ءِ کارمندانی یک گاڑی یے انگر کرتگ ءُ گوں نوکیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءَ کشندہ ٹولی ءِ پنچ کارمند مرتگ۔ ایشی ءَ پد گوں کشندہ ٹولی ءِ آدگہ کارمنداں درانکشیں میڑے بندات بیتگ ءُ کشندہ ٹولی ءَ پاکستانی لشکر ءِ کارمندانی کمک ہم گون بیتگ۔ درانکشیں میڑ ءَ پد پاکستانی لشکر ءُ کشندہ ٹولی ءِ کارمند پش کنزگ ءَ لاچار بیتگ انت۔ ارش ءِ زد ءَ اتکگیں کشندہ ٹولی ءِ گاڑی سرمچاراں مان داشتگ ءُ آیانی سلاہ دستیگ کرتگ انت۔ ارش ءَ مرتگیں کشندہ ٹولی ءِ کارمندانی پجار خلیل ءِ حاجی بلال جہمنند تسپنچی، داؤد ءِ یاسین جہمنند دزناپ، حمزہ ءِ غلام جان جہمنند دزناپ، امان اللہ ءِ غلام جان جہمنند دزناپ، شعیب ءِ واحد جہمنند دزناپ ءِ نام ءَ زانگ بیتگ انت کہ ایم آئی ءِ کارمند مہیم سوروانی ءُ حاجی عاقل سوروانی ءِ سروکی ءَ گوستگیں بازیں سالاں راجی زرمبشت ءِ بگیری ءَ کار ءَ بیتگ ءُ پہ کمے لب ءُ لالچ ءَ بلوچ بچ شہید کرتگ انت۔ اے ارش ءَ مرتگیں درستیں کارمند مئی 2020 ءَ پروم ءَ بیتگیں میڑ ءَ گون بیتگ انت کہ بی ایل ایف ءِ کماندار میجر نورا پیرک گوں ہمبلاں شہید بیتگ ات۔ اے ٹولی پاکستانی لشکر ءِ سروکی ءَ دزی ءُ ڈنگی ءُ نیزگاریں مردمانی گونا بدکاری کنگ ءَ ہم ہوار بیتگ انت۔ ما تچکی ءَ گوشیں کہ پاکستانی لشکر ءِ دلاراں چاگرد ءَ عبرت ءِ نشان جوڑ کنیں کہ پہ کمے لب ءُ سیتاں راجی زرمبشت ءِ بگیری ءَ سلاہ بند بیتگ انت۔ بیبگر ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ مئے ارش داں سرڈگار ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ کراچی ءَ بیگواھیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ اے گپ راست کرتگ کہ روکپتی بلوچستان ءِ دمگ سرباز ءِ میتگ ہنگ تورجان پیر کئور ءَ ہمے مردم کہ دو شمبے ءُ سے شمبے ءِ میانی شپ ءَ تیر جتگ اتنت ءُ پاکستانی لشکر ءِ بندیگجاھاں بند بیتگ انت۔ ماما قدیر ءَ گوں ریڈیو زرمبش ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ چہ ایشاں یک مردمے ءَ خان محمد شاہوانی ءُ جمعہ خان شاہوانی کلاہوشاں تیر وارتگ، بلے چہ وش بہتی ءَ زندگ ءَ رکتگ ءُ روکپتی بلوچستان ءَ درمان کنگ ءَ بئیگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ خان محمد شاہوانی ءِ برات بشیر احمد ءَ بیگواھیں بلوچانی توار ءِ گدان ءَ اتکگ ءُ وتی برات ءِ بیگواھی یادداشت کرتگ۔ خان محمد شاہوانی لیویز ءَ چہ نور گام ءَ بازار زہری ءَ 17 جون 2019 ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ۔ ماما قدیر ءِ رد ءَ خان محمد ءِ کہول ءَ وتی برات ءِ زورانسری بیگواھی ءِ بگیری ءَ زہرشانی ہم یادداشت کنائینتگ ءُ پہ بیگواھیں مردماں جوڑ کنگ بیتگیں سرکاری کمیشن ءِ دیما ہم پیش بیتگ۔ زورانسری بیگواھیں اسداللہ ءِ ناصر 1 جولائی 2019 ءَ چہ گس ءَ نوکیں کہن مند ءَ کیچ ءَ پاکستانی لشکر ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ ءُ آئی ءِ برات یاسر ناصر سال 2011 ءَ بیگواہ کنگ بیتگ کہ بی ایس او آزاد ءِ باسکے بیتگ۔ پدا ژانگول ءِ لاش چگل دئیگ بیتگ ات۔ آئی ءَ گوشتگ کہ سرباز ءَ دگہ یک بیگواھی ءِ پجار غلام قادر ءِ عبداللہ ءِ نام ءَ زانگ بیتگ کہ کلی کمبرانی شیشہ ڈگار کلات ءِ جاہمنندے۔ ماما قدیر ءَ چہ مردمی اگبالانی ترامگیج ءُ ایرانی سرکار ءَ دزبندی کرتگ کہ آ مردمی ہمدردی ءِ بنیاد ءَ ایران ءَ خان محمد شاہوانی ءِ درمان کنگ ءَ کمک بہ کن انت ءُ آئی ءَ ہچ پیم ءَ پاکستان ءِ دست ءَ مہ دینت، چیا کہ ادا پاکستان پدا آئی ءِ تاوان دئیگ ءِ جہد ءَ کنت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ ایرانی سرکار ءَ خان محمد شاہوانی ءِ زندگی ءِ جنجالاں سرپد بہ بیت ءُ پہ آئی ءِ پہریزگ ءَ جوانیں گامگیج بزوریت۔ آئی ءَ گوشتگ کہ مردمی اگبالانی ترامگیج اے سرجمیں جیڑہ ءَ زوت دزمانجنی بہ کنت ءُ خان محمد شاہوانی ءِ مھکمیں ڈیھے ءَ باہوٹ کنگ ءِ بندوبست ءَ بہ کنت ءُ گوں ایرانی واکداراں تچکی ءَ رہوت ءُ اے گپ ءَ دلجم بہ کنت کہ اودا آئی ءِ زندگی پہریز بیت۔ ماما قدیر ءَ روکپتی بلوچستان ءِ مردمانی ستا کرتگ ءُ تیوگا ہما مردمانی کہ آیاں ٹپی بیتگیں نادراہ جاہ ءَ برتگ ءُ لاش چست کرتگ انت۔ چہ اے ویل ءَ سرباز ءِ شرپمندیں بلوچاں اے منانک داتگ کہ بلوچانی رگاں یکیں ہون تچگ ءَ انت۔ جاگہے ءِ سرا شتگیں مردماں مردمگری ءِ منانک داتگ ءُ ٹپی بیتگیں مردم ءِ کمک کرتگ ءُ لاش پہ شرپ ایر کرتگ انت۔ من چہ اود ءِ سروک ءُ مردماں دزبندی کناں کہ آ ٹپی بیتگیں خان محمد ءِ کمک ءَ بہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی ترامگیج مردمی اگبالانی سرزاہری بگیری ءَ کنگ ءَ انت ءُ نی ہمساہگیں ڈیھ ءَ ہم بلوچ چہ آئی ءِ کہراں پہریز نہ انت۔ زورانسری بیگواھیں مردماں سیمسر ءَ آدیم برگ ءُ کشگ ءَ انت ءُ داں جہان ءَ بریپینیت۔ ہاران ءَ کسان سالیں کفایت اللہ ءِ کہول ءَ وتی یک درشانے ءَ کفایت اللہ ءِ یل کنگ ءِ دزبندی کرتگ ءُ زہرشانی ءِ جار جتگ۔ کہول ءَ گوشتگ کہ 9 دسمبر ءَ پنچ شمبے ءِ روچ ءَ پہ کسان سالیں کفایت اللہ ءِ یل کنائینگ ءَ خاران پریس کلب ءِ دیم ءَ زہرشانی ءِ گدانے برجم کنگ بیت۔ آئی چہ درستیں سیاسی، سول سوسائٹی، وکیل، باپاریاں ہوار چہ زندگی ءِ درستیں بہرگاں سیادی داروکیں مردماں زہرشانی ءِ گدان ءَ بہر زورگ ءِ دزبندی کرتگ۔ کہول ءِ رد ءَ کفایت اللہ 2018 ءِ گچین کاری ءِ روچ ءَ آوار جنگ بیتگ۔ آئی ءِ عمر 11 سال انت۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں 3 سال بیت کہ بیگواہ انت ءُ اے سئیں سالاں چہ سرکاری ترامگیج چے کنگ ءَ انت کہ یک زہگے شوہاز کرت نہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ شہر ءُ کش ءُ گوراں ہمک نیمگ ءَ لشکری ترامگیج پرکار انت ءُ ایشی ءَ ابید کفایت اللہ ءِ ہچ ہال نیست۔ کفایت اللہ ءِ زورانسری بیگواہی ءِ بگیری ءَ کہول ءَ پہ آئی ءِ سلامتی یل کنائینگ ءَ زہرشانی ءِ سوڑگ کرتگ ءُ گوشتگ کہ بندات ءَ خاران، شال ءُ اگاں یل کنگ نہ بوت گڑا اسلام آباد ءَ روگ ءُ زہرشانی کنگ بیت۔ آئی چہ مردمی اگبالانی گلاں دزبندی کرتگ کہ زہگ ءِ یل کنائینگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ پنجگور ءِ ہندی مردمانی جہدانی آسر ءَ پروم ءِ ہندی پتر ءُ رحمت صالح ءِ میان ءَ جیڑہ ءُ دلگرانی ہلاس بیتگ انت۔ مردماں یکے دومی ءَ گلائش کرتگ ءُ وت ماں وتی دلگرانیاں ہلاس کنگ ءِ جار جتگ۔ جیڑہ رحمت صالح ءِ یک تواربندے ءِ شنگ بئیگ ءَ ودی بیتگ کہ تواربند ءِ تہا رحمت صالح پہ پروم ءِ جاہمننداں نازیبائیں دانک کارمرد کرتگ ات۔ جیل مگسی گنداوہ ہارون ءَ سلاہ بندیں مردماں لیویز ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ ایشی ءَ پد لیویز ءُ سلاہ بندانی میان ءَ میڑ بندات بیتگ۔ میڑ ءَ لیویز کارمند فتح ارشکارے بیران ءُ یک لیویز کارمندے ٹپی بیتگ۔ میڑ ءَ بیران بیتگیں ارشکار ءِ پجار انگت دیما نیاتکگ۔ زر آباد روکپتی بلوچستان شہرستان زر آباد ءِ بنجاہی میتگ ءَ سہراب جہمنند پروار مشکے آواران بیران بیتگ۔ بنشون ءِ ردا سہراب مزدورے نادراہی ءِ سوب ءَ بیران بیتگ۔ روکپتی بلوچستان ءَ چہ پاکستانی لشکر ءِ زوراکیانی سوب ءَ بازیں مردمے ءَ چہ زورکپتی بلوچستان ءَ لڈتگ انت ءُ اتکگ انت۔ ادا اے مردم سکیں نگیگیں جاورانی دیمپان ءُ بزگیں زندے گوازینگ ءَ انت۔ اے مردم جاندراہی ءُ وانگ ءُ زانگ ءَ چہ بنکی آسراتیاں زبہر انت۔ شال ءَ ورنائیں ڈاکٹرانی پتر ءُ بلوچستان ءِ وتگڑیں مزن وزیر قدوس بیزنجو ءِ میان ءَ گپ ءُ تران بے سوب بیتگ۔ ورنائیں ڈاکٹر نادراہ جاہانی روگ ءُ نہ روگ ءُ شال شہر ءِ ریڈ زون ءَ نندانک دئیگ ءِ جار جتگ۔ اے گپ ءِ جار ورنائیں ڈاکٹرانی پتر ءِ سروک حنیف لونی ءَ پریس کانفرنس ءِ وہد ءَ کرتگ۔ ڈاکٹر حنیف لونی ءَ گوشتگ کہ مئے سئے مزنیں لوٹ انت کہ ایشانی تہا جاندراہی تک ءِ شوندات، سروس اسٹرکچر ءُ نادراہ جاہاں درمان کنگ ءِ آسراتی دئیگ ءَ ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءُ مزن وزیر اے بابت ءَ سنگین نہ انت۔ مئے دزگیر کنگ بیتگیں ڈاکٹر گوستگیں 10 روچ بیت کہ بند انت، بلے ما مردمانی جنجال مارتگ انت ءُ اے گامگیج زرتگ۔ شال ءَ موسی ہیل کینگری کجوری ءَ پجار نہ بیتگیں مردمے ءِ تیر سپتیں لاشے دست کپتگ۔ پولیس ءَ لاش دستیگ کرتگ ءُ پہ پجار کنگ ءَ نادراہ جاہ ءَ برتگ، داں گڈی ہالاں لاش ءِ پجار نہ بیتگ۔ سبی ءِ ہند کرموٹ وڈ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ برجاہیں پانگس ءِ سرا ارش کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ پشین ءِ ہند ٹوبہ کاکڑی ءَ پجار نہ بیتگیں مردمانی تیرگواری ءَ فیض محمد ءِ محمد جان بیران بیتگ۔ ویل ءِ سوب زمینی جیڑہے بیتگ۔ پولیس ءَ آئی ءِ لاش دست گپتگ ءُ نادراہ جاہ ءَ برتگ۔ مچ بولان ءَ ڈبل پہل ءِ نزیک ءَ عبدالسلام ءِ حاجی مولداد بابڑ جاہمنند پشتون آباد شال ءَ لاش دست کپتگ۔ لاش نادراہ جاہ ءَ برگ ءُ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد شال ءَ دیم دئیگ بیتگ۔ ہندوستان ءِ زرباری ریاست تامل ناڈو ءَ ہندوستان ءِ لشکر ءِ سروک پبن راوت ءِ بالی گرد ویل ءِ آماچ بیتگ ءُ کپتگ، چہ ایشی ءَ پنچ مردم بیران ءُ سے ٹپی بیتگ۔ اے بالی گرد ءَ پبن راوت ءِ لوگ بانک ءَ ہوار 14 مردم سوار بیتگ۔ اسرائیل ءَ غزہ پٹی ءِ کش ءُ گورا سیم ءِ دیوال سرجم کرتگ۔ جرمنی ءِ سرکار ءَ اوگان درانڈیہیں نودربرانی وانگ ءِ دیما برگ ءَ جرمنی ءِ شہر فرانکفورٹ ام مائن ءَ شاہدربرجاہ ءِ جوڑ کنگ ءِ سوڑگ کرتگ۔ فرانس ءِ آمیدگس ءِ کارمنداں منتگ ات کہ سعودی احوالکار جمال خاشقجی ءِ کوش ءِ بہتام ءِ سرا خالد الطیبی نامیں مردمے چہ فرانس ءَ دزگیر بیتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے ویب سائٹ zrumbesh.com ءَ بچار ات۔